به مرحبا دونك مرحبا بكم الكل. به نسمع في بعضنا هكا ولا تسمع فيه بالكدا هكا؟ Oui. به نبداو مالا. Alors on va continuer donc le chapitre probabilité avec la dernière partie اللي هي les lois continues. Donc je vous rappelle ان من الاول شفنا من الاول دونك عملنا ان رابيل على لي تيب دو تيراج، وقتاش فما اوردر فماش اوردر، كيفاش نعملوا هنا كيفاش نعملوا هنا. دونك جوست باش نذكروا لي برانسيب تاع البروبابيليتي. بعد تعدينا البارتي الاولى ولا الثانيه نقولوا هي البروبابيليتي كونديسيونيل بي دو ا ساشون بي كيفاش نلوجوها. بعديك تعدينا الفاريابل الياتوار اللي فيها لا لوا دو بروبابيليتي، ليسبيرونس ماتيماتيك، الفاريونس، فونكسيون دو ريبارتيسيون، تبع الكل عملنا عليهم ديزابليكاسيون هذوما. اي ختمنا باللوا بينوميال، اخر مره عملنا لوا بينوميال. دونك باش تعديو توا البارتي الاخرى هي اكزومبل دو لوا كونتينيو. الوغ تابعوا معايا دونك الكور. ديفينيسيون اون فاريابل الياتوار اللي يحب يسال بالطبيعه في اي وقت ديما. دونك vous avez votre micro donc نجم تسالوا في اي وقت. شيء ما كان تحب سكر الميكرو وقت جيت تسال حلو خاطر الميكرو محلول. اوكي اوكي اللي يحب يسال بيان سور يحل الميكرو نتاعو يسال. Alors, une variable aléatoire qui peut prendre comme valeur tous les nombres réels d'un certain intervalle i de R est dite continue. الفيديو كيف لي فيديو سكروا سكر فيديو اللي عنده فيديو محلول يسكر. Une variable aléatoire qui peut prendre comme valeur tous les nombres réels d'un certain intervalle i de R est dite continue. اش معناتها؟ احنا لي فاريابل الياتوار اللي شفناهم قبل جرانت اكس هذيك لا فاريابل الياتوار كي نبداو نلوجوا في الاكس دو اوميغا لونسومبل ايماج يعطينا ما يعطيناش انترفال، يعطينا دي فالور ايزولي. مثلا كي نقولوا لو غان الجبريك يطلع ديد موان 4 2 3. كي نقولوا à chaque couple de nombres on suit le produit باش يكون عدد عديد هذوما ايزولي. هذه لوا كونتينيو. اش معناتها؟ معناتها الاكس لا فاريابل الياتوار بو بروندر كون فالور تو لي نومبر ريال دان انترفال. يعني بشوف كيفاش نلوجوا توا البروبابيليتي ما عادش بي دو اكس ايكال 1 ولا بي دو اكس ايكال 2 ولا بي دو اكس ايكال 3 برك. اون بو شيرشي لا بروبابيليتي دان انترفال كونتينيو دون ار. كيما باغ اكزومبل تشوف اكزومبل بعديك نجيوه في باغ اكزومبل كون فاريابل الياتوار اون بيرسون كي اتون لو بوس. لا فاريابل الياتوار هو لو طون داتونت دو بوس، لو طون اللي خذاه العبد هذاك باش يستنى البوس. يولي السؤال يقول لك كالي لا بروبابيليتي بور سيت بيرسون اتوند لو بوس. مثلا يقول لك اونتر 10 et 20 minutes هكا انترفال كامل، بلوس كو 10 minutes moins que 5 minutes. Donc c'est la probabilité d'un intervalle. Dès que ça ma probabilité continue, elle prend pour valeur donc tous les nombres d'un intervalle donné. Définition. Bon, نبداو نفسروا اش معناتها كلمه densité. Soit A et B de réel A inférieur à B, on appelle densité de probabilité sur l'intervalle I. ما تعدلوش عليها برشا اللي ما تخص كاس فلوسكم برشا، معناتها جوست دونسيتي ماكش تستعملها بعد في الكالكول دو بروبابيليتي. دونك جوست ديما نقولوا تجينا شي كيسيون مثلا واحد لازم يعرفها كوميم. تنجم تجي كيسيون في اي وقت على الدونسيتي تبقى ماكش تستعملها بور الكالكول دو لا بروبابيليتي. بون هي لا بروبابيليتي بتجي من هذيك، لكن احنا بعد باش نخرجوا بفورمول. دونك جوست نعرفوا اش معناتها دونسيتي من غير ما نكسروا فيها برشا. On appelle densité de probabilité sur l'intervalle I à B toute fonction définie, contenue et positive sur I, vérifiant l'intégrale entre A et B f de t dt égale 1. يعني l'air entre A et B etc égale 1. Bien. Donc, juste شنو لازمك تعرف كي يعطيك fonction يقول لك est-ce que cette fonction représente une densité de probabilité. Est-ce que cette fonction est une densité de probabilité?
Donc, عندك تبين أن cette fonction elle est définie contenue et positive sur l'intervalle AB et tu calcules son intégrale تلقاها égale 1. إذا لقيت l'intégrale entre A et B وباش نقول لك c'est une notion de probabilité sur l'intervalle AB. Donc, l'AB عندك. Donc, يتلوج l'intégrale entre A et B f de t dt تلقاه 1. Ça veut dire que c'est une densité de probabilité. Ben, alors, إذا l'intervalle AB il est de la forme A plus l'infini. باش نقول مثلا l'intervalle AB ماهوش بورني من الشير هذه. باهي اش عملنا فيها وقت؟ قال لك la condition l'intégrale entre A et B f de t dt égale à 1 sera remplacée par. Donc هنا كاينو البي باش يولي بلس لانفيني. كاينو بي باش يولي بلس لانفيني. اور في الانتجرال ما نجمش نكتب بلس لانفيني الفوق. ما نجمش نكتب بلس لانفيني الفوق. شنو نعمل وقتها؟ نكتب الفوق اكس ونحط ليميت كون اكس تنفير بلس لانفيني. كاين اونتر غومي هذيا l'intégrale entre A et plus l'infini f de t dt égale 1. Voilà. Donc, lorsque A et B sont des nombres finis, donc on calcule l'intégrale entre A et B. إذا le B هو plus l'infini, donc تعوض le B بالx وتعمل limite quand x tend vers plus l'infini. Donc tu calcules l'intégrale en fonction de x. وبعديك تعمل limite en plus l'infini. كي لقيتها 1, donc c'est une densité de probabilité. Ben. Propriété. Alors, la probabilité, voilà, كيفاش نلوجوا la probabilité d'un événement. شفت l'événement شو ولا l'intervalle. La probabilité d'un événement CD. La probabilité d'un événement CD. كما قلت لك كي نرجعوا l'exercice قلت لكم عليه, une personne attend le bus par exemple, يقول لك quelle est la probabilité pour que la personne attende le bus entre 5 et 10 minutes. Entre 5 et 10 minutes, معناتها كاين كيفاش نلوج la probabilité de l'intervalle 5 10. هذاك اش معناتها. هاي كيما هذه هاي x compris entre c et d. دونك يا اما نكتبوا x compris entre c et d ونكتبوا الانترفال سي دي كيف x مثلا هو le temps d'attente كما قلنا le temps d'attente entre 5 et 10 minutes p de x compris entre 5 et 10 ولا probabilité de l'intervalle 5 10 tout court. Et ben هي شنو la probabilité هي tout simplement l'intégrale entre c et d f de t dt avec f هي la densité de probabilité correspondante. Ben هذه احنا نحكيو على لوا كونتينيو بصفه عامه. اما بعديك احنا بنشوفوا دو تيب دو لوا كونتينيو اللي يهمونا اليوم. لوا يونيفورم اي لوا اكسبونونسيال. كتبنا عندك لوا يونيفورم ولا لوا اكسبونسيال باش يعطيك هذه الاف باش يعطي لك فونكسيون دو دونسيتي كوريسبوندونت. فما دوتر لوا تشوفوا في السوبيريور. فما لوا نورمال, فما لوا دو بواسون, فما لوا دو كي دو, فما بوكو دو لوا. احنا يهمونا دو لوا هنا, لوا دو لوا كونتينيو يعني لوا uniforme, loi exponentielle. Avec moi, on va définir leur fonction densité. Donc, tu vas calculer l'intégrale. Ben, voilà. Donc, on appelle densité de probabilité sur l'intervalle AB toute fonction définie contenue ou positive sur I, AB, vérifiant l'intégrale entre A et B, f de t dt égale 1. Maintenant, comment je calcule la probabilité d'un événement CD? L'événement CD, je vais inclure في l'AB. كيما انت عندك sinon باش يولي événement impossible. اذا انت مثلا نحكيو على variable aléatoire عاديه. lorsque je lance le dé, الاوميغا هو شنو؟ الاوميغا هو l'ensemble من 1 حتى ل 6 معناتها 1 2 3 4 5 6. بالطبيعه باش تلوج بروبابيليتي نتاع حاجات موجودين. ما نقولش بروبابيليتي نتاع شي بروبابيليتي باش العدد اكثر من 8 سي امبوسيبل ولا عدد اصغر من 1 سي امبوسيبل. دونك بروبابيليتي دافوار ان نومبر بير, ان نومبر امبير, ان نومبر اكبر من 3. دونك ديما الانترفال سي دي هذايا بالطبيعه باش يكون انكلو في الانترفال ابي. الابي كاين هي الاوميغا, كاين هي الاوميغا. بالطبيعه نزيدو نفهموا بالكدا بلي زيكزامبل. pour tout réel alpha, p de x égale alpha égale à 0. Oui, p de x égale alpha égale à 0. علاش؟ على خاطر كي تقول x égale alpha هنا, x égale alpha, كي قلت x c'est compris entre alpha et alpha. Le singleton alpha نجم نكتبو sous forme d'intervalle. هو l'intervalle alpha alpha. Le singleton 1 هو l'intervalle 1 1. Donc تقول لي x égale alpha, كانك تلوج في البروبابيليتي دو l'intervalle alpha alpha. يعني الانتجرال من alpha لالفا باش يعطيك 0. La probabilité de x égale alpha. Quelle est la probabilité que la personne attende le bus 20 minutes? Exactement 20 minutes. مش أكثر من 20 ولا أقل من 20 ولا بين 20 و 30. لا لا. Exactement 20 minutes. تقول probabilité égale 0. يعني هي تحسبها شوية بالمنطق. أنت تقول معناتها أنا تو نستنى في البوس 20 minutes 0 0 0 0 البوس باش تعدى. صعيبة ياسر. على الأقل فما بلوز أو موان سكوند. اي بور تو ريال سي دي. شوف هنا حاب يقول لك تو سامبلومون
تلوج الانترفال البروبرتي نتاع الانترفال يكون فيرمي ولا يكون اوفير ولا يكون سمير سا نو شونج با بالطبيعه خاطر البروبرتي نتاع لي بورن هي زيرو دونك تقول اكس سوبيريور ايغال ولا انفيريور ايغال ما عندها حتى معنى سوبيريور ايغال ولا ستريكتومون ما فما حتى فرق بيناتهم فرق بيناتهم بي دو سي اللي هي زيرو. باهي جو كونتينيو. مسيو وي مسيو انت كي قلت لنا probability ايكال زيرو معناها الانترفال تلقى كبير ياسر ولا لا بروبابيليتي ايكال زيرو بتاع سانجلوتون بي دو اكس ايكال الفا معناتها كي يبدا انترفال ريدوي ا ان بوان فهمت ولا؟ يمكن تلقى الانترفال هو اللي نخدموا فيه انترفال صغير ما لا شو ما انديبوندامون من الانترفال شو المشكله؟ شو ما فهمتش انت تخدم في انترفال انترفال 10 باهي باهي تخدم في الانترفال 10 يقول لك شنو البروبابيليتي تو ما نجمش نحكي على البروبابيليتي اكواتيكال بالضبط خاطر مازال ما دخلناش في لوا يونيفورم ولا لوا اكسبونسيال باش نحكيو اكسبليسيتومون لكن عندك الانترفال 10 باهي هي شنو تبدا لوا كونتينيو كي تاخذ بروبابيليتي نتاع مثلا الانترفال من 0 ل 5 برك الا بي هو الانترفال من 0 ل 5 لو بروبابيليتي نتاع من 0 ل 1 من الانترفال 0 1 ولا من 1 ل 2 ولا من 2 ل 3 ولا من 3 لل 4 ولا من 4 ل 5 قد بعضهم هذوك الكل خاطر ليزانترفال نفس لونغور كي تاخذ بروبابيليتي نتاع 2 كهو 2 كهو بروبابيليتي نتاع 2 زيرو زيرو بروبابيليتي خاطر العدد يولي كانوا انترفال ريدوي ان بوان كي تقول لي كالي لا بروبابيليتي بور كو اكس ايكال 2 يعني تلوج في البروبابيليتي دو الانترفال 2 2 اوكي هي بار ديفينيسيون الانتجرال من 2 ل 2 والانتجرال من 2 ل 2 يعطيك زيرو اوكي واضح. انا حبيت نفهمها لك هكا بشويه بالمنطق شويه اس كيفاش تخيل انت قدامك توا بون قدامك حيط انت توا هكا ميور مقابلك من شفت الميور على اليسار حتى شفت الميور على اليمين تكتب زيرو وتبعد شويه تحط 1 تبعد شويه تحط 2 تبعد شويه تحط تعمل دي سيجمون حتى ل 5 معايا ولا؟ اي وعندك سيب الفلاش في ديك وتقمر غاديكا وانت بعيد حكايه 5 متر 6 7 متر مثلا يقول لك شنو البروبابيليتي باش السيب هذه قاش من انترفال عملت 5 انترفال ولا شنو هي شنو البروبابيليتي باش السيب هذه شنو هي البروبابيليتي باش الفلاش تجي بين 0 و 1 تقول خمس 1 5 منطقيا هكا ولا اي شنو البروبابيليتي باش الفلاش تجي بين 3 و 4 خمس كيف 1 5 هكا ولا اي هما 5 انترفال اي ايجو لا سوم دي بروبابيليتي نتاع كل انترفال السوم تاعهم لي زانترفال هذوكما بروبابيليتي نتاع الانترفال 0 1 وال 1 2 بروبابيليتي السوم تاعهم 1 وهما قد بعضهم الكل دونك كل واحد البروبابيليتي نتاعو 1 5 معقول هذه ولا؟ معقول. باهي كي نقول لك اسمعني مليح بالمنطق بلاش ماتا مونتي عامل الزيرو حطيت له كيما سيجمون صغير هكا والان حطيت له شرطه صغيره والدو شرطه صغيره شي بروبابيليتي وانت بعيد 7 8 متر كي تضرب فلاش تجيب على الدو بالضبط صعيبه ياسر صعيبه ياسر هكا مش ما تبعديش حتى مليمتر على الدو بالضبط مش صعيبه برشا هذاك علاش بروبابيليتي قلنا تطلع زيرو هذيك نفهموها كيكا ماتيماتيكمون تولي الانتجرال من الزيرو للزيرو سدون زيرو اون كونتينيو هنا مثلا هنا اورالمون خاطر عندنا خدمه اخرى اهم من هذه دونك جوست هنا par exemple oralement بعضنا montrer que la fonction f définie sur 0,1 par f de t égale à moins 2t plus 2 est une densité de probabilité sur 0,1 شو نعملوا هنا ترى نبينوا لي بوزيتيف وكونتينيو voilà قال لك on appelle هاي on appelle densité de probabilité sur l'intervalle AB l'intervalle AB نتاعنا l'intervalle 0,1 هنا بالطبيعه toute fonction définie continue et positive sur AB بالطبيعه moins 2t plus 2 c'est une fonction polynôme elle est définie et continue sur 0,1 et vous vérifiez aussi qu'elle est positive هكا حتى هي مصوره قدامكم هاي alors il suffit maintenant de calculer l'intégrale هذه نخليكم وحدكم خاطر عندنا قلنا اكزرسيس اهم من هذا donc vous calculez هذوما واضح vous calculez l'intégrale منين entre quoi
0 et 1. Entre 0 et 1 avec l'AB, oui. Donc, vous allez tout simplement calculer l'intégrale entre 0 et 1 de moins de t plus 2 dt. عامل البريميتيف نتاعها وني سهله ولا وجه l'intégrale تلقاه égal 1. Vous vérifiez que c'est égal à 1. Donc, c'est une densité de probabilité sur 0,1. Ben, maintenant, comment vous calculez la probabilité pour que x, la probabilité de l'intervalle 0,3, 0,8. شفت ما عادش probabilité نتاع x égal la probabilité نتاع intervalle كامل. هاي طبق القاعده. عندكم القاعده هنا. هاي القاعده en bleu. هذه ولا باش طبق القاعده هذه ولا؟ Oui. هاي شتوا لي الانتجرال منين؟ Le 0,3 le 0,8. فوالا ما عادش من 0 ل 1. 0 ل 1 كانوا الاوميغا الكل هذاك. الانتجرال من 0,3 ل 0,8 دو كوا؟ دو اف هذيك موان دو تي بلس 2 دي تي اللي عملته قبيليك في عوض لي بورن 0 1 باش يوليو لي بورن 0 3 0 8 البريميتيف باش تقعد هي بيدها فو ريفيت لو كالكول بالنسبه لي بورن هكا ما فيها حتى شيء كي فارغه. بون جو باس ميم كيسيون مي افيك اون اوتر فونكسيون. بون هذيك خاطر بعد هذه عندها علاقه بالوا يونيفورم وهذه عندها علاقه بالوا اكسبونونسيال. هذاك علاش دو زيكزامبل بدلك الفونكسيون. كيف هاي الفونكسيون تاعك الي كونتينيو بوزيتيف ومريقله. دونك الانترفال نتاعنا هنا هو 0 بلس l'infini ماهوش AB. Alors on va montrer que cette fonction est une densité de probabilité sur 0 plus l'infini. باهي اش قال لك بكري؟ قال لك الانتجرال entre A et B هنا ال B هي بلس l'infini. جينا في الكام تاع B هي بلس l'infini. فوالا احنا في الحاله هذه مال اذا الانترفال اللي يبدا فورم A بلس l'infini. دونك نعوضوا B باش نعوضوه البي. هاي حلو فيس على الميكرو وتكلموا باش نعوضوه البي. بالإكس. اي نعوضوا بي بالاكس ونعملوا ليميت. دونك هنا باش تعمل تو فا كالكولي الانتجرال منين؟ من 0. اوكي دي احفظها. احنا هنا الانتجرال قلنا من ا لبي من 0 لل هنا اون لير باش نقول الانتجرال من 0 لبلس لانفيني. قولها في مخك ما يسالش ولا اكتبها في البريون من 0 لبلس لانفيني. بقى ما يجيش البور بلس لانفيني تنحي بلس لانفيني تحط في بقعتها اكس. Tu calcules l'intégrale نتاعك يطلع لك en fonction de x. تعمل ليميت كون x tend vers plus l'infini تلقاها 1. هاو نجربوها ما فيهاش حاجه كبيره. هي باش نعمل الانتجرال من 0 ل x من 0 مش بلس l'infini من 0 ل x exponentielle moins t dt. Ben, quelle est la primitive de exponentielle moins t? Moins exponentielle moins t pris entre 0 et x هكا ولا؟ باش تاخذ اكسبونسيال موان تي من 0 للاكس. كي تعوض تي بالاكس تعطيك موان اكسبونسيال موان اكس. كي تعوض بالزيرو باش تعطيك 1. دونك تولي موان اكسبونسيال موان اكس بلس 1 يعني 1 موان اكسبونسيال موان اكس. او شلون الانتجرال 1 موان اكسبونسيال موان اكس. Maintenant tu fais tendre x هذيك vers plus l'infini exponentielle moins x tend vers 0. تقعد لك ال1 اللي حاجتك بها. مادام الانتجرال égale à 1 donc c'est une densité de probabilité. باهي عدي هذه بروبابيليتي باش تشوفوها بعديك في الاكزامبل. دونك باش تشوفوا باهي تبعوني من هنا. نبداو باللوا الاولى هي لوا يونيفورم. باهي اش عندكم في الاكتيفيتي ذي؟ سون اكتيفيتي d'introduction à définition soit un intervalle AB. La fonction f définie sur AB par f de x égale à 1 sur b moins a est appelée densité de la loi de probabilité uniforme sur l'intervalle AB. Voilà, هذه هي fonction densité في le cas d'une loi uniforme. سهلة برشا. C'est une fonction constante هي 1 sur b moins a. Ben, علاش هي densité de probabilité? Bon, c'est une fonction. Bon, تحب عليه انت الانتجرال كي تعمل الانتجرال entre a et b تاع هذيا الانتجرال entre a et b باش تلقى 1. بطبيعه خاطر l'intégral entre a et b de 1 sur b moins a dt 1 sur b moins a c'est une constante تخرجها لبرا. يقعد لك الانتجرال entre a et b dt اللي هو b moins a كي تضرب في هذه يعطيك 1. باهي دونك لا فونكسيون دونسيتي في الكاد دون لوا هذاك اللي كنا نحكيو عليه قبل في الكاد دون لوا كونتينيو عاديه اي لوا كونتينيو. تويكا باش نحكيو على لوا يونيفورم en particulier. La loi uniforme, sa densité de probabilité sur l'intervalle AB est 1 sur B moins 1.
معناتها اذا انت الوا يونيفورم تاعك اللي ديفيني سو الانترفال 0 5 شتولي الفونكسيون دونسيتي؟ هاي قولوا لي. اذا انت la loi uniforme TAC est définie sur l'intervalle 0,5. Je dois les densités de probabilité f de x égale 1 cinquième. 1 cinquième. Ah, 1 cinquième. Ben. Alors maintenant, on appelle probabilité uniforme sur l'intervalle AB. Avec la densité. Comment calculer la probabilité? Ben. Mais je dis, في le cas d'une loi continue بصفة عامة la probabilité de l'intervalle CD est l'intégrale entre C et D l'intégrale entre C et D f de T dt donc هذيك باش نعاود نقولها مرة أخرى هاي donc la probabilité de l'intervalle CD est l'intégrale entre C et D f de X dx pour tout intervalle CD inclus dans AB كما قلنا AB كان هو l'oméga بالنسبة لنا احنا والCD هو intervalle inclus dans AB événement la probabilité de l'événement CD ou l'intégrale entre CD f de x dx. هذه قلناها قبيلي تبقى باش نعوضوها توا باش نعوضوها امشيو لهنا الطول اوصلنا بالازرق المكتوب هاي هذه la probabilité de l'intervalle CD هذه x compris entre CD هي l'intégrale entre CD 1 sur b moins a dx ولا dt باهي 1 sur b moins a مي كونستانت تخرج برا ما فيهاش تي تخرج برا يقعد الانتجرال entre CD فارغ يساوي شنو؟ يساوي d moins c كي تضربها بك الان سور بي موان زاري قاعدة لبرا هاوش تعطيك فوالا مي المرة الجاية سهلة برشا سهلة برشا dans le cas d'une loi uniforme dans le cas d'une loi uniforme la probabilité de l'intervalle CD هاي tout simplement هي D moins C sur B moins A راهي خاطر من الأول هذه النوسيون ما تعرفهمش لكن هو كالكول أسهل 100,000 مرة من اللي اللي نخدموا فيه من قبل من التيري دي بول ودرا شنو كذا ما فيها حتى شيء donc je répète la probabilité de l'intervalle CD dans le cas d'une loi uniforme définie sur l'intervalle AB vous avez une loi uniforme définie sur l'intervalle AB la probabilité de l'intervalle CD est l'intégrale entre C et D f de T dt f de x dx de C et D moins C sur B moins A يعني la longueur de l'intervalle اللي انت باش تلوج على البروبابيليتي نتاعو divisé par la longueur de l'intervalle كاين nombre de cas favorables c'est le nombre de cas possible سهله برشا باهي كيف قلنا قبيلي la probabilité d'un singleton C هي l'intégrale entre C et C donc باش تعطيك 0 اذا l'intervalle est réduit à un seul élément probabilité تساوي 0 la probabilité de l'intervalle CD bar هي 1 moins la probabilité de l'intervalle CD c'est évident كما في اللوا العاديه باهي la fonction de répartition maintenant c'est la fonction de répartition par rapport اللي شفناه من الاخرين شفناه كنذكروا كيفاش نعملوا كذا وكذا وكذا ونجمعوا لي بروبابيليتي حتى نلقاو 1 وبعديك تولي فونكسيون سكالي هذه سهله برشا la fonction de répartition ديما اللي définie de R dans 0,1 حتى بكري قلنا de R dans 0,1 وديما définie par intervalle regardez cette fonction هنا نحكيو على loi de probabilité ديما كيفني uniforme sur l'intervalle AB c'est une loi uniforme sur l'intervalle AB إذا x أصغر من A f de x égale 0 وإذا x أكبر من دونك إذا خرجت من الانترفال AB خرجت من الانترفال AB إذا أنت أقل من A f de x égale 0 وأنت فوت البي تعطيك 1 ديما الفونكسيون دو ريبارتيسيون ديما فونكسيون دو ريبارتيسيون كيما قلنا تبدا بالزيرو وتوفى بالان كيما بك تبدا بالزيرو وتوفى بالان دونك سي l'intervalle moins l'infini A f de x égale 0 sur l'intervalle B plus l'infini f de x égale 1 شقعد قاعد C appartient à l'intervalle AB f de x égale la probabilité de l'intervalle AX كي تطبق عليها القاعده هذه يعني تولي هي شنو؟ تولي هي x moins A sur B moins A هاك الانترفال CD هذا الانترفال AX أي القاعده D moins C la borne supérieure moins la borne inférieure donc هنا باش تولي x moins A sur B moins A x moins A sur B moins A تعرف معناتها x moins A sur B moins A نفترضوا ال A هي 0 وال B هي 5 كما نقولوا x moins 0 sur 5 moins 0 x sur 5 مرة تولي x moins 1 sur 4 x moins 3 sur 6 donc c'est une fonction affine regardez la représentation
دونك شنو تجي تعمل؟ سهل برشا، تحط الA نتاعك والB نتاعك. باغ اكزومبل الA الانترفال 1 5 تحط هنا ال1 وتحط هنا 5. سي الانترفال موان لانفيني A تحط 0 ها هو 0. بعد تمشي الانترفال B بلس لانفيني تحط هنا 1. وبعد ما تخش تكسر في راسك une fonction continue دونك tu joins les deux segments من غير ما تقعد تلوج فيها الفونكسيون هذه شنو هي وتقعد تلوج في دي بوان وكذا. دونك تاخذ هنا 0 حد الA وبعد من B بلس لانفيني تاخذ 1 بعديك tu joins les deux. دونك اي فونكسيون دو ريبارتيسيون في الكاد دون لوا يونيفورم عندها الفورم هذه تمشي اوريزونتال اوبليك اوريزونتال. اللي باش تغير هما لي زانترفال هنا معناتها تولي هنا اوبليك اكثر ولا البونت نتاعها تبدل. باهي نتعداو تو الرسم اللي حشنا به l'exercice. À regarder cet exercice. À partir de 7 heures le matin, ou du matin, les bus passent toutes les 10 minutes à un arrêt précis. Une personne se présente à cet arrêt entre 7 heures et 7h20. Donc, je répète rapidement. Alors, à partir de 7 heures du matin, les bus passent toutes les 10 minutes. Donc, 7 متاع الصباح كان تمشي 7 متاع الصباح 00 تلقى بيس يستنى فيك. البيس يخرج 7 متاع الصباح يعاود يرجع بعد 10 minutes. يعبي ويمشي ويعاود يرجع بعد 10 minutes ويمشي بعد chaque 10 minutes. Donc, le bus revient à l'arrêt. Donc, à partir de 7 heures du matin, les bus passent toutes les 10 minutes. Une personne se présente à cet arrêt entre 7 heures et 7h20. Bon, ينجم رغم اني مش ما عندها حتى قيمه دي باش تغلطكم هكا. المهم à partir de 7 heures ينجم يكون هو مثلا à 7h00 وصل للغد. ينجم يوصل à 7h05 ينجم يوصل à 7h10 à 7h. On suppose que le temps d'attente du bus suit une loi uniforme. Voilà. Le temps d'attente هذا حاجنا به. الوقت اللي البيرسون يستنى فيه في البوس. Il suit une loi uniforme. باهي قبل ما نبدا نصلح. ماكش انت في الاكزرسيس باش تعرف هي لوا يونيفورم. مش هو يقول لك معناتها لو طون داتون دو بوس ولا اي فاريابل اليا. دونك هنا الفاريابل الياتوار نتاعنا هي شنو تمثل لو طون داتونت دو بوس. هذيك لا فاريابل الياتوار. Elle suit une loi uniforme. Donc c'est une variable aléatoire qui suit une loi uniforme. Voilà. Le temps d'attente du bus sur la variable aléatoire, elle suit une loi uniforme. قولوا لي cette loi uniforme. قولوا لي انتم نحب نسمعكم. Cette loi uniforme est définie sur quel intervalle. رغم انه هو 99% يعطيك الانترفال. اما انا خبيته بالذمه باش طلعوا انتم. قولوا لي. Cette loi uniforme est définie sur quel intervalle. L'intervalle اللي يخص شنو؟ يخص le temps du bus. معناتها لو ماكسيم. تعرف معناتها sur quel intervalle؟ sur quel intervalle اوميغا. يعني لو ماكسيموم دو اكس قداش؟ لو ماكسيموم دو طون دو بوس قداش؟ 10 minutes. اي 10 minutes. مش هذه راهي ما تغلطكمش. هذه زيد يغلط فيكم هكا. معناتها عبد حضر السبعه ولا حضر السبعه ودرج ولا حضر السبعه ودرج و7 درجين. هو باش يستنى البوس ماكسيموم 10 minutes ومينيموم قداش؟ 0 بالطبيعه. اذا لي بوس وي سي سا. اذا لي بوس اذا البوس يتعدى كل 10 minutes ça veut dire le maximum du temps d'attente 10 minutes. تصور انت البيرسون هذايا وصل 7:00 بالضبط. دونك باش يركب ويخرج مش باش يستنى البوس. البوس حاضر. دونك هذايا الطون داتونت بتاعو 0. باهي كان حضر السبعه ودرج باش يعمل هذايا؟ يلقى البوس فاتو باش يستنى قداش؟ يستنى 5 minutes البوس الاخر هكا ولا؟ باهي وي سي سا. باهي اذا هو بار اكزومبل وصل السبعه ودرجين ناقصه كيلك سكوند البوس عندك بيجي يستنى دي 10 minutes البوس اللي بعده. دونك هذاك هو. دونك لو طون داتون دو بوس لو مينيموم هو 0 minutes اذا هو اكزاكتومون وصل يلقى بوس مازال ما خرجش. والا لو طون داتونت ماكسيموم نتاعو هو 10 minutes على اساس انه دوما وصل هو البوس خرج ما خلطش عليه. دونك باش يقعد يستنى 10 دقائق اخرين. سينو باش يستنى بين 0 وبين 10. Donc nous sommes dans le cas d'une loi uniforme définie sur l'intervalle 0-10 en minutes. تشوف l'exercice اللي بعده l'unité رد بالكم فيها. Bien.
وهذا في تلخيص نتاع اللي كنا نقولوا فيه قبيلي. عطوني نجيبو بعد نكملوا نتعداو ليكزارسيس. مي فما دوز اكزارسيس هذا كنا نحكيو عليه الاكزارسيس هو تاعنا. مي هذاك الثاني تنرجعوا له بعد. لا فوالا. دونك شنو قلنا من هنا؟ قلنا بون تسميه انت الفاريابل اليتوار سميتها تي خاطر فيها طون لو طون نسميها اكس. انت سميتها سوا تي لا فاريابل اليتوار. ديما تقول الجمله هذه سوا تي لا فاريابل اليتوار ايكال كوا؟ ايكال الحاجه اللي طلبنا منها هو le temps d'attente du bus en minutes. Donc, soit t, la variable aléatoire, égale au temps d'attente en minutes du bus. Alors, t suit une loi uniforme. هو قال لنا أنا زدت قلت له sur 0,10. Ben. Premièrement, quelle est la probabilité que cette personne attende moins que 5 minutes le prochain bus? Ben. أعطينك الإجابة السمحة. Quelle est la probabilité que cette personne, quelle est la probabilité que cette personne attende le bus moins que 5, attend le bus et le prochain bus moins que 5 minutes. باش نعاونكم في حاجه مش نعطيكم ريبونس. خذوا قاعده هي لا سويفونت. في الوا كونتينيو احنا نلوجوا في لي بروبابيليتي دانترفال. اي سؤال اي ايفينمون باش نلوجوا ردوا انترفال. قلت لك سهل العمليه ردوا انترفال. سي لا بروبابيليتي دو كان انترفال. جاوبوني هاو باش تجاوبوا تو. La probabilité de quel intervalle? De l'intervalle 0,5. 0,5, voilà. Avec une personne attend le bus moins que 5 minutes. Voilà, 0,5. Moins que 5 minutes. Mais, moins que 5 minutes. La loi elle est définie sur l'intervalle 0, 10. Donc, moins que 5 minutes, il y a bin 0 ou 5. Donc, il s'agit de calculer la probabilité de l'intervalle 0, 5. Voilà. Donc, السؤال هو P de T inférieur à 5. Le temps d'attente inférieur à 5. شو معناتها inférieur à 5 entre 0 et 5. Donc, القاعدة بتاعنا شو قلنا؟ قلنا l'intégrale, c'est la probabilité de l'intervalle CD. P2, c'est d'accord ولا؟ Oui. Oui. Ouais. قلنا la probabilité de l'intervalle CD بصفة عامة à quoi est égal قلنا ترى؟ قلنا هي تساوي أو قلنا في loi uniforme. Bon. تساوي l'intégrale entre C et D de f de t dt. الf اللي بنكتبها هنا تمثل la fonction de densité. تمثل la fonction densité. La fonction densité في الكاد d'une loi uniforme ذكر شنو قلتها؟ هي شنو هي؟ ترى ذكروني. 1 sur شنو؟ 1 sur B moins A. 1 sur B moins A. قداش B moins A هنا؟ 10. Donc A est fonction densité. هذيك الفونكسيون densité. Fonction constante في loi uniforme. Il y a 1 sur 10. Donc la probabilité de l'intervalle CD هي شنو هي؟ l'intégrale entre C et D 1 sur 10 dt. 1 sur B moins. Bon 1 sur 10 نحكي على هذه بالطبيعة. باهي احنا باش نعوضوا السي باش بالزيرو ولا؟ والدي باش؟ بالصنع. فوالا دونك تكتبها هكا وبعد هيك تخرج 1 سور 10 لبرا تقعد لك كيما قال لك هو دي موان سي سور بي موان ا. تقعد لك لا لونغور دو لانترفال باش تلوجوا كاين نومبر دو كا فافورابل سور لو نومبر دو كا بوسيبل. كاين كاردينال دو ا سور كاردينال دو اوميغا. فوالا دونك تعطيك قداش؟ تعطيك ان دومي يظهر لي واضحه. باهي كيف اللي بعدها quelle est la probabilité qu'elle attende le bus plus que 8 minutes? Elle attend le bus plus que 8 minutes. معناتها P de T supérieur égal à 8. P de T supérieur égal à 8. شو معناتها P de T supérieur égal à 8؟ شو معناتها P de T supérieur égal à 8؟ معناتها probabilité de quel intervalle؟ 8 10 هكا ولا؟ فوالا دونك نطبقوا نفس القاعده تولي الانتجرال منين؟ من 8 لل 10 من سي للدي نفس الفونكسيون دو ريبارتيسيون هذيك الفونكسيون دونسيتي ما تبدلش هذيك كيما ديما نقسموا بالكاردينال دو اوميغا. دونك سا في
10 moins 8, voilà, 10 moins 8 sur 10 moins 0. D moins C sur B moins A. 10 moins 8 sur 10 moins 0 égale à 1 sur 5. Voilà. Voilà. Ben. Donc, je dis quelle est la probabilité pour que cette personne attende moins que 5 minutes, plus que 8 minutes, entre 2 et 3 minutes. Qui dit que le sujet, quelle est la probabilité, quelle est la probabilité pour que cette personne attende le bus 7 minutes? 0. Il faut le 0. Il attend le bus 7 minutes. Il y a P de quoi? Il y a P de T égale 7 بالضبط égal. هذيك تقول لك شنو؟ تقول لك الانتجرال entre 7 et 7. donc l'intégral entre 7 donc تعطيك 0. به جوست باش نقراو الاكزرسيس الثاني وباش يشوف علينا الوقت دونك نرجعوا بعد نصلحوه. دونك جوست باش نقراو الاكزرسيس الثاني به. bon. Alors, activité 2. La durée de vie d'un robot, la durée de vie d'un robot exprimée en années jusqu'à ce que survienne la première panne. Donc, باش نحكيو هنا قبل حكينا على قبل la variable aléatoire هي le temps d'attente du bus. تويك la variable aléatoire تمثل شنو؟ La durée de vie d'un repos. شو معناتها durée de vie؟ معناتها jusqu'à ce que survienne la première panne. مادام ما عندوش حتى panne نقولوا il est encore vivant. أول panne تجي نقولوا durée de vie وفات غادي. La durée de vie d'un robot jusqu'à survienne la première panne exprimée en années est une variable aléatoire qui suit une loi une loi exponentielle. Ben, je حكيناش على loi exponentielle قبيلك به او نسيت باش نرجعوا له تو. Ben. Donc حكينا على loi uniforme ما حكيناش على loi exponentielle. Ben. دونك كي يوفى الوقت تو نرتاحوا كالعاده ونرجعوا للدرج الاخر. دونك جوست هنا قال لك هنا نحكيو على لوا اكسبونونسيال. هذه نحكيو على لوا. دونك هنا لوا اكسبونونسيال.